اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ پیارے دوستو، آج دے ولوگ دا آغاز شروع کر تو پہلو اللہ پاک دی پیاری بابرکت شان دے نال اعوذ باللہ اور بسم اللہ شریف تو شروع کر دیں جی۔ اللہ پاک دی پیاری شان اور پیارے حبیب دے صدقے، جنہاں نے صدقے اللہ پاک ذاتنی پیاری دنیا بنائی، آج دے ولوگ دا آغاز سٹارٹ کر دیں۔ میں حراج گوندے والا، تسی دیکھ رہے ہو ساڈا یوٹیوب چینل۔ اللہ پاک ذات تمام دنیا دے مسلمانوں نوں پنج گانا نماز پڑھنے دی توفیق دے وے، بے روزگار بچے نوں روزگار دے وے، قرضداراں نوں قرض توں نجات دے وے، بیماراں نوں کملی شفا دے وے۔ اج دے ولوگ دا آغاز شروع کردے ہاں، اور اپنے علاقے دا کم کاج اور نال ہی چھوٹے موٹے کم انہیں دکھا رہے ہیں جی۔ پرانا قبرستان ساڈے بھائی بھائیوں نوں نظر آ رہے ہو سی، ساڈے ویور نوں، اے ساڈے اس گراں دا بہت قدیم ترین قبرستان چھوٹا پیچھے نظر آ رہا سی، پیارا اور خوبصورت منظر۔ اس وقت اسیں اپنے ایک جنگل بیبان اور کھلے ایریے کھڑے ہاں، اس وقت دور پہاڑی نظر آ رہے اسی اور ساڑا خوبصورت منظر۔ نال اگر چل کر مزید نال دے لوگوں کی، سارے دیہاتی لوگوں کی کلچر کروائی نال تو دستے رہا۔ ویڈیو شروع کرنے سے پہلو آل دے بٹن ضرور پریس کرو اور سبسکرائب کرنا کدی بھی نہ بھولو، تاکہ ہر نئی آنے والی ویڈیو دا نوٹیفیکیشن پہلے تسنوں مل سکے۔ سدا خوش رہو، شاداب رہو، وسط رہو، آزاد رہو، نہ وسرو نہ یاد رہو۔ بہت مہربانی جی، اپنے خرچے کا بھاوا لندن جاؤ۔ تھینک جی، اللہ پاک ذات تو سن وچ دے وے۔ چل بھائی آش، بکرا نہیں کھڑوں جی، موٹر سائیکل ٹھیک کرا کے جی واپس آ رہے ہیں جی۔ یہ بل بنیا جی 300 تے 3030 روپے بل بنیا موٹر سائیکل دے۔ کافی دن تو مسئلے مسائل آ رہے سن، تھلا بالکل ڈولا کھیندا سی تے دتری مکینک تکایا، لیکن انہوں نے تسلی نہیں ہوئی تے پھر ہن جا کے ایک زبردست قسم سارے مکینک کہتا ہے سارے نال موڑے بگوال دے وچ، انہوں کو موٹر سائیکل ٹھیک کرایا، پچھلا بھی نہ پایا، ٹیونیشن بھی کیتی ہے تے 3030 روپے انہوں نے بل بنایا بنا کے۔ تو ہن اسی اپنے اے کچا رستہ نظر آ رہا، اس کچے رستے تو اسی اپنے بگوال اور اپنے گراں دے درمیان وی گاہ اور بگوال گاہ سارا گرام ہے گراں دے وچ کر کے، تو اسی ہن واپس اسی اپنی موڑے جانے ہاں۔ 4-5 گھنٹے انہوں نے لا چھڑے، لیکن یہ گڈی سیٹ ہو گئی، مکینک بڑے پائے دے مکینک ٹھیک کر دیں، لیکن بل بھی چنگا سواری کر کے بنا دیں۔ ساری ویڈیو لائک لازمی کرو، بہت مہربانی۔ بل تو اس نے تو کہا دیتا، لیکن اج کل مہنگائی ہے ویسے، نہیں پتا کیا کہہ سکتا جی،
ਕਿਉਂਕਿ ਉਹਨਾਂ ਨੇ ਦੁਕਾਨਾਂ ਦੇ ਕਿਰਾਏ ਦੇਣ ਵਾਲੀ ਜ਼ਰੀ ਗੱਲ ਹੈ। ਅਗਰ ਇੱਕ ਮਕੈਨਿਕ ਅੱਛੀ ਗੱਡੀ ਸੈਟਿੰਗ ਕਰਦਾ ਫਿਰ ਬੰਦੇ ਪਰੇਸ਼ਾਨੀ ਕੋਈ ਨਹੀਂ ਹੋਣੀ। ਇਹ ਵਾਲੀ ਗੱਡੀ ਜੀ ਮੋਟਰਸਾਈਕਲ ਨਜ਼ਰ ਆ ਰਿਹਾ ਸੀ ਭਾਈਆਂ ਸਾਡੇ ਨੂੰ। ਪਿਆਰੇ ਦੋਸਤੋ, ਮੋਟਰਸਾਈਕਲ ਅੱਜ ਬਾਜ਼ਾਰ ਗਏ ਸਾਂ ਮੋਟਰਸਾਈਕਲ ਸੈਟਿੰਗ ਕਰਾਉਣ ਵਾਸਤੇ। ਕਾਫੀ ਥੋੜ੍ਹੇ ਜਿਹੇ ਮਸਲੇ ਮਸਾਇਲ ਸਨ ਇਹਦੇ ਵਿੱਚ, ਤਾਂ ਮੈਂ ਸੈਟਿੰਗ ਕਰਾ ਲਵਾਂ। ਇਹ ਦੇਖ ਰਹੇ ਹੋ ਜੀ ਬਿੱਲ ਬਣਿਆ ਹੱਬ, ਪਿਛਲੇ ਹੱਬ ਪਾਇਆ ਜੀ 1550 ਦਾ ਅਤੇ 500 ਮਜ਼ਦੂਰੀ ਹੋਈ ਹੈ ਜੀ, ਅਤੇ ਫਿਲਟਰ ਪਾਇਆ ਟਿਊਨਿੰਗ ਹੋਈ ਹੈ 200 ਦੀ, ਅਤੇ 200 ਦਾ ਫਿਲਟਰ ਅਤੇ 400 ਦੀ ਟਿਊਨਿੰਗ, ਅਤੇ ਅਗਲੇ ਸੁੱਚ ਪਾਇਆ 280 ਦਾ ਸੁੱਚ ਹੈ, ਅਤੇ 100 ਮਜ਼ਦੂਰੀ ਲੈ ਕੇ 330 ਰੁਪਏ ਬਿੱਲ ਬਣਿਆ। Thank you.